پن جائے تجزیہ کر اس جمعہ پہ جمع گھن اکن بوزن بیان ترا فارملٹی سمجھ جمعہ حالانکہ یہ عبادت رب العالمین من سورہ جمعہ مز بانگ بوزن کاروبار تر تیو پن قدم ان مسجد شریف اندر تھی عبادت خطر زر نخوار فارملٹی پن پور کر یہ حاضری تراونی اٹینڈنس ترا بہت اسس حاضر مے حض وول دہ نہ مزور سند پہ کام دہ ٹھیکار بار کھار تھی رب سن بندگی کرنے ایون آداب بندگی تھی گھسنا توپ نلس تمہ انداز مسجد ایون زن ربس منت تھونے ثانی مسجد یل جمعہ پرنے تیاری کرو جمعہ پرنے بندگی کرنے آداب بندگی ملحوظ نظر تھا دفتر گھن آل پہ کوٹ پہ پانس پریس قمیض شلوارس پریس تمام چیز گھن اپ ٹو ڈیٹ آبہ دفتر گھن رب سندس گھرس مز قرآن ون گھرس مز یہ زینت کران اختیار ساری کھت زیادہ گندگی ہندس حالت مجھ مسجد خور آن چلن گاسا آن لڑ مکریر آن لڑ مسواس کرن اتر منت آن اگر گند یا روحن چھت کھوت کہین مسجد یہ فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گنڈ تو روحن کھت مسجد کیا گنڈ تو روحن کھن حرام گنڈ تو روحن کھن حلال سے آوئی ون گنڈ تو روحن کھت موجود مسجد چھ دشن تہ نماز چھ کھوڑ تہ نماز ممکن چانہ اس کے بو ست ما وات تکلیف یہ اللہ تعالیٰ برداشت کی نبی علیہ السلام دپن گنڈ کھوت روحن کھوت گری پڑ از نماز مسجد یوت یہ مسجد ہند ادب خیال تھوان